ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪنگ نيوز ڏيندا هلون ته عمرڪوٽ ۾ پي ايس 52 جي ضمني چونڊ جا غير حتمي غير سرڪاري 115 پولنگ اسٽيشن جا رزلٽ جاري ڪيا ويا آهن. عمرڪوٽ ۾ پي ايس 52 جي جي ڊي اي جي اميدوار ارباب غلام رحيم کي 25,998 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 52,304 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 26,306 ووٽن جي سرسري حاصل آهي. ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪنگ نيوز ڏيندا هلون ته عمرڪوٽ ۾ پي ايس 52 جي ضمني چونڊ جا غير حتمي غير سرڪاري 115 پولنگ اسٽيشن جا رزلٽ جاري ڪيا ويا آهن. عمرڪوٽ ۾ پي ايس 52 جي جي ڊي اي جي اميدوار ارباب غلام رحيم کي 25,998 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 52,304 ووٽ مليا. پي ايس 52 ۾ پاڪستان پيپلز پارٽي جي اميدوار امير علي شاهه کي 26,306 ووٽن جي سرسري حاصل آهي.